علیکم، سنگت و براتاں، بلوچستان ءِ کجا سنگتے مئے سور سلام پیش کن، شاباشیں مسلم حمل ءَ را کہ شاہجان ءِ عارف ءِ ہمبراہداری نہ کتا پروگرام ءِ توکا کہ پاکستان ءِ 14 اگست ءِ توکا شاہجان ءَ و عارف ءَ جتا یک پروگرامے۔ مرچی کجا گلوکار بہ بیت؟ اگاں ہر یک شعری آ گلوکار جت، وتی بلوچستان ءِ بارہ، وتی بلوچ ءِ بارہ جت۔ بلے اے چی؟ اے شاہجان عارف چار پیسک، چار پیسہ ءُ چار کلدار ءِ پشتا کپتگ انت۔ وتی بلوچ ءَ را نچار انت کہ مئے بلوچ چچو تکلیف انت۔ مئے گواراں دو روڈانی سرا کپتگاں، پریات و وازاری انت۔ یک گوارے ءِ مسئلہ برات گاریں، یک ماتے ءِ چک گاریں، اے سوچ نی شاہجان و عارف ءَ۔ بس ما رواں چار کلدار کمائیناں، وتی کیسگا را مان کناں، شرے نا؟ اے شاہجان و عارف ءَ را ہچکی گونڈکی سبقی بلی بکو بے غیرتا شو، ہچکی شرمی نیتی کہ شما شدے پاکستان ءِ 14 اگست ءِ توکا شما چار کلدار واسطہ پروگرامے جت۔ اے مسلم ہم بلائیں یک شمے وڑیں گلوکاریں مردم ات۔ شمے مسلم ءَ شمے ہمبراہداری ہم نہ کت۔ شما سک نالت کہ شما اے ڈولیں کار کنگا ات۔ السلام علیکم، واجہ چے حال ایں؟ شما جوڑ ءُ وش ءُ ٹک ٹاک ءَ؟ واجہ سنگتے ءِ وائس اتکگ ءَ، عارف ءُ شاہجان ءِ باز مخالف ءَ گپ جنگ ءَ انت۔ تمیز ءِ دائرہ چی ڈن بھی گپ کنگ ءَ ئے تو۔ عارف شاہجان انچیں انچیں کپتگیں مردم کہ تو اے وڑ گوشگ ءَ یار۔ چو غلطیں گپ بھی مکن ئے، وتی پنکارانی بارہ آہاں دل پروش مکن ئے، آہانی دل بڈی ءَ بکن ئے، حوصلہ افزائی ءَ بکن ئے۔ ٹھیک ہے نا؟ اگاں شاہجان و عارف ءَ شتا گانا جتا، مسلم ءَ ہمراہداری نہ کتا، مکنت، آئی نہ لوٹاں۔ بلے اے ہم یک گپے نہ کہ نوں پدا آہاں بڈا بکناں، دست و پاداں ببنداں ببراں۔ ٹھیک ہے؟ ہر کسی وتی یک ہمچین عارف و شاہجان ءَ را ہچو اللہ زر داتا کہ آ اے 14 شپ ءِ زراں ہم سیر نہ باں۔ 14 تاریخ ءَ کہ تو اے وڑا گپ ءَ منی واجہ، اے وڑیں گپ مکن، شر نہ۔ بس بوتا گوستا شت، انو ہچو پروپیگنڈا چی ضرورت ہے؟ تو چست کن ایر کن، من چست کن ایر کن، آ چست کن ایر کن۔ اے و گپے نہ۔ ہاں، البتہ عارف ءَ یک گپے جتگ کہ آ مئے کدیں مردم نہ آں۔ اے گپ کمکے غلط ءَ واقعی منگی۔ اے و گپے نہ نا۔ عارف و شاہجان تی بلوچستان ءِ پہچان ءَ یار، تو چے گوشگ ءَ ئے؟